ئەسسالامۇئەلەيكۇم. مەن بۈگۈن سىلەرگە رەسىملىك كىتاب ياغاچ قونچاق پىنوكونى ئوقۇپ بەرمەكچى. بۇ كىتاب ئىتالىيە يازغۇچىسى كارلو كوللودى تەرىپىدىن يېزىلغان ئىكەن. ياغاچ قونچاق پىنوكو. كىچىك بىر كەنتتە جىپتو ئىسىملىك نامرات بىر ياغاچچى ياشايدىكەن. ئۇ ھەتتا چۈشلىرىدىمۇ بىر ئوغلى بولۇشىنى ئارزۇ قىلىدىكەن. بىر كۈنى ئۇ، «مەن ياغاچ قونچاق ياساپ، ئىسمىنى پىنوكو قويايچۇ» دەپ ئويلاپتۇ ۋە خۇشاللىقتىن ۋارقىراپ كېتىپتۇ. جىپتو ئوبدان ياغاچتىن بىرنى تاللاپ، ئۇنى ئويۇپ، يونۇشقا باشلاپتۇ. ئۇ بارلىق ھۈنىرىنى ئىشقا سېلىپ، ئەڭ چىرايلىق ياغاچ قونچاق ياسىماقچى بوپتۇ. ئۇزاق ئۆتمەي، جىپتو پىنوكونىڭ ئىككى پۇتىنى ياساپ بوپتۇ. بۇ ياغاچ قونچاق ئىككى پۇتى ياسىلىپ بولۇشى بىلەنلا ئۆينىڭ ئىچىدە سەكرەپ تاقلاشقا باشلاپتۇ. ئاپلا، چاتاق بولدى، پىنوكو كوچىغا قېچىپ چىقىپ كەتتى. جىپتو دەرھال ئارقىسىدىن قوغلاپ، كوچىدىن ئۆتۈپ كېتىۋاتقان كىشىلەر ياغاچ قونچاقنىڭ بۇنداق تېز يۈگۈرگىنىدىن ھەيران بولۇشۇپتۇ. ئۆيگە قايتىپ كىرگەندىن كېيىن، پىنوكو دادىسىغا ياخشى بالا بولۇپ، تېزرەك راست بالىغا ئايلىنىشقا ۋەدە بېرىپتۇ. ۋەدىسىنى ئىشقا ئاشۇرۇش ئۈچۈن پىنوكو مەكتەپتە ئوقۇشى كېرەك-تە. شۇنىڭ بىلەن جىپتو ئۆزىنىڭ مىڭ بىر جاپادا يىغىپ قويغان 5 لىرا تەڭگە پۇلىنى چىقىرىپ، پىنوكوغا ئېلىپبە كىتاب سېتىۋېلىشقا بېرىپتۇ. پىنوكو ئىنتايىن خۇشال بوپتۇ. ئۇ دادىسىغا چوقۇم كۈن ئولتۇرۇشتىن بۇرۇن ئۆيگە قايتىپ كېلىشكە ماقۇل بوپتۇ. يولدا ئۇنىڭغا بىر ياغاچ قونچاق تىياتىرخانىسى ئۇچراپتۇ. ئۇ شۇ زامان كىتاب سېتىۋېلىشنى ئۇنتۇپ، سەھنىگە چىقىپ، يېڭى ھەمراھلىرى بىلەن ئۇسسۇلغا چۈشۈپ كېتىپتۇ. ئويۇن ئاخىرلاشقاندىن كېيىن، بىر توكۇر تۈلكە بىلەن قارىغۇ مۈشۈك پىنوكونىڭ ئالدىغا كېلىپ، «سېنىڭ باي بولغۇڭ قولۇڭدىكى 5 لىرا تەڭگە پۇلنى نەچچە مىڭ، ھەتتا نەچچە ئون مىڭ لىراغا ئايلاندۇرغۇڭ يوقمۇ؟» دەپتۇ. بۇ چاغدا ھېكايىمىزنىڭ بېشىدىن تارتىپلا پىنوكوغا ئەگىشىپ كېلىۋاتقان چېكەتكە پىنوكوغا، «تۈلكە بىلەن مۈشۈك ئالدامچى، ئۇلارنىڭ گېپىگە ئىشەنمە» دېگەن بولسىمۇ، پىنوكو ئۇنىڭ گېپىگە قۇلاق سالماپتۇ. ئۇ پەقەت باي بولۇپ، دادىسىنى خۇشال قىلىشنىلا ئويلاپتۇ. شۇنداق قىلىپ، تۈلكە بىلەن مۈشۈك پىنوكونى باشلاپ، غارايىباتلار تېغى دېگەن جايغا ئېلىپ كەپتۇ. پىنوكو بۇ ئىككى ئالدامچىنىڭ كۆرسەتمىسى بويىچە تەڭگىسىنى يەرگە كۆمۈپ سۇغۇرۇپتۇ. بىردەمدىن كېيىن بۇ يەردىن چوڭ بىر تۈپ دەرەخ ئۆسۈپ چىقىدۇ. دەرەخ خۇددى 5-ئايدا بۇغدايلىقتىكى باشاقلار بۇغداي دانلىرىغا تولۇپ كەتكەندەك تەڭگە پۇللارغا توشۇپ كېتىدۇ. پىنوكو مۇشۇنداق شېرىن خىياللار بىلەن غارايىباتلار تېغىدىن ۋاقتىنچە ئايرىلىپ، دالىغا ئوينىغىلى كېتىپتۇ. ئەمما ئۇ قايتىپ كەلگەندە ھېچ نەرسە ئۈنۈپ چىقماپتۇ. تېخىمۇ نەس باسقىنى، ئۇنىڭ ھېلىقى تەڭگە پۇلىمۇ يوقاپتۇ. ئىككى ئالدامچىمۇ كۆزدىن غايىب بوپتۇ. قاراڭلار پىنوكوغا، پۇل نەدىمۇ كۆكتاتقا ئوخشاش تېرىسىلا ئۈنىدۇ؟ بىچارە ياغاچ قونچاق شۇندىلا چېكەتكىنىڭ گېپىنى ئاڭلىمىغىنىغا پۇشايمان قىپتۇ. پىنوكو ھازىر يالغۇز، يېنىدا بىر تىيىنمۇ يوق. يەنە تېخى دادىسىدىن بەكلا يىراقتا. ئۇ يولدىن ئېزىپ قاپتۇ. ئۆزى يالغۇز، قويۇق ھەم قاراڭغۇ ئورمانلىقتا نەچچە كۈن مېڭىپ يۈرۈپ، ئۇسساپ ھەم ھېرىپ كېتىپتۇ. تۇيۇقسىز ئۇنىڭ ئالدىدا بىر پەرىزات پەيدا بوپتۇ. «پىنوكو، سەن گەپ ئاڭلايدىغان، تىرىشچان، ياخشى بالىمۇ؟» دەپ سوراپتۇ پەرىزات. «شۇنداق، شۇنداق دېيەلەيمەنكى، دادام چوقۇم مەندىن پەخىرلىنىدۇ» دەپ جاۋاب بېرىپتۇ پىنوكو. ئۇنىڭ گېپى تۈگىشىگىلا بۇرنى ئۇزىراشقا باشلاپتۇ ۋە توختىماي ئۇزىراۋېرىپتۇ. «قارا سېنى!» دەپتۇ پەرىزات. «يالغانچىلىقىڭ بىردەمدىلا ئاشكارىلىنىپ قالدى. خۇددى بۇرنۇڭدەكلا ئېنىق دېگىنە.» پىنوكو قورقۇپ كېتىپتۇ. تەلىيىگە پەرىزات سېھىرلىك تايىقى بىلەن بىرلا سىلكىپ، ئۇنىڭ بۇرنىنى ئەسلىگە كەلتۈرۈپ قويۇپتۇ. ئاق كۆڭۈل پەرىزات پىنوكوغا ئۆيىگە كېتىدىغان يولنى كۆرسىتىپ قويۇپتۇ. بىراق پىنوككو ئۆيىگە قايتىپ كەلگەندە، ھەر قانچە قىلىپمۇ دادىسىنى تاپالماپتۇ. ئەسلىدە ئەنسىرەپ ئىچى تىتىلداپ كەتكەن ياغاچچى ياغاچ قونچاقنى ئىزدەپ كەتكەن ئىكەن. كىشىلەرنىڭ ئېيتىشىچە، جىپتو بىر قولۋاق ياساپ، ئوغلىنى ئىزدەپ دېڭىزغا چىقىپ كەتكەنمىش. شۇنىڭدىن كېيىن ھېچكىم ئۇنىڭ قايتىپ كەلگىنىنى كۆرمەپتۇ. ئەجەبا، ئۇ قورقۇنچلۇق يوغان بىر بېلىققا يەم بولۇپ كەتكەنمىدۇ؟ پىنوككو ئاق كۆڭۈل ھەم باتۇر بالا ئىكەن. شۇڭا ئۇ قانداق بەدەل تۆلىشىدىن قەتئىينەزەر، چوقۇم سۆيۈملۈك دادىسىنى تېپىشنى نىيەت قىپتۇ. ئۇ بىر مىنۇتمۇ كېچىكتۈرمەي، دەرھال دېڭىزغا قاراپ يولغا چىقىپتۇ. چېكەتكىمۇ سەكرىگىنىچە ئۇنىڭ ئارقىسىدىن ئەگىشىپتۇ. يولدا ئۇنىڭغا پەقەت ئويناشنىلا ئويلايدىغان كەپسىز جان ئۇچراپتۇ. «يۈرە، پىنوككو، مەن سېنى ئويۇنچۇق دۇنياسىغا ئاپىرىمەن. ئۇ يەردە بالىلار مەكتەپتە ئوقۇمىسىمۇ بولىدۇ. كۈن بويى خۇشال-خۇرام ئويناپلا يۈرىمىز» دەپتۇ ئۇ پىنوككوغا. پىنوككو رەت قىلماقچى بوپتۇ. چۈنكى ئۇ ھەقىقىي ياخشى بالىغا ئايلىنىمەن دەيدىكەن، چوقۇم دادىسىنى ئىزدەپ تېپىش كېرەككەن. ئەمما پىنوككو بۇ قېتىممۇ ئېزىقتۇرۇشقا تاقابىل تۇرالماپتۇ. ئۇ كەپسىز جانغا ئەگىشىپ، ئويۇنچۇق دۇنياسىغا كەپتۇ. بۇ يەرگە كەلگەندىن كېيىن، ئۇ كۆزلىرىگە ئىشەنمەيلا قاپتۇ. نېمە دېگەن چوڭ ئويۇنچۇق مەيدانى بۇ! بۇ يەردە ئايلانما ياغاچ ئات، ھەر خىل ياخشى ئويۇنچۇقلارنىڭ ھەممىسى بار ئىكەن. ئويناپ ھارغاندا قويۇپ قويۇلغان پېچىنە، ئىچىملىكلەرنى يەپ ئىچسە بولىدىكەن. بالىلار ئەتىگەندىن كەچكىچە تولىمۇ كۆڭۈللۈك ئوينايدىكەن. پىنوككومۇ ئىختىيارسىز ئويناشقا كىرىشىپ كېتىپتۇ. ھەي، ئادەملەر ئەخمىقانە ئىشلارنى قىلغاندا ۋاقىت نېمە دېگەن تېز ئۆتىدۇ ھە! ئەمما ھاۋا ئوچۇق بىر ئەتىگەنلىكى پىنوككو ئويغىنىپلا ئىككى قۇلىقىنىڭ ئالىقاندىنمۇ بەكرەك چوڭىيىپ كەتكەنلىكىنى بايقاپتۇ. ئۇ تەخەيگە ئايلىنىپ قاپتۇ. مانا بۇ مەكتەپتىن قېچىشنىلا ئويلايدىغان كەپسىزلەرنىڭ جازاسى. پىنوككو گەپمۇ قىلالماپتۇ. پەقەت تەخەيگە ئوخشاش «ھىھا، ھىھا» دەپلا ھاڭرىيالايدىكەن. شۇ تاپتا بىرەرسى ئۇنى قۇتقۇزۇۋالغان بولسا قانداق ياخشى بولاتتى ھە! بىراق ھېچكىم ئۇنداق قىلماپتۇ. ھېلىقى پەرىزاتمۇ پەيدا بولماپتۇ. ئۇنىڭغا ياردەم قىلىدىغان ھېچكىم يوق ئىكەن. پەقەت ھېلىقى چېكەتكىلا ئۇنىڭغا توختىماستىن، «تېز بول، پىنوككو، تېز بۇ يەردىن قېچىپ چىقىپ داداڭنى ئىزدە» دەپ ئەسكەرتىۋېرىپتۇ. چېكەتكە ياغاچ قونچاققا يول باشلاپتۇ. ئۇلار يۈگۈرۈپتۇ، يۈگۈرۈپتۇ. تاكى دېڭىزنىڭ قىرغىقىغىچە يۈگۈرۈپتۇ. ئارقىسىدىن قوغلاپ كەلگەنلەر يېتىشىۋالايلا دەپ قاپتۇ. پىنوككو ئامالسىز دېڭىزغا سەكرەپتۇ. تەلىيىگە بېلىقلار غاجىلىۋەتكەندىن كېيىن ئۇ تەخەي سىياقىدىن قۇتۇلۇپ، ياغاچ قونچاق ھالىتىگە قايتىپتۇ. بوران چىقىپ، چاقماق چېقىۋاتقان، قاتتىق يامغۇر يېغىپ، دولقۇنلار ئۆركەشلەۋاتقان دېڭىزدا ئۇ جېنىنىڭ بارىچە ئالغا قاراپ ئۈزۈپتۇ. ئەتىسى سەھەردە ئۇ ئاخىرى دېڭىز دولقۇنلىرى ئارىسىدا مىدىرلىيالماي تۇرغان بىر پارچە يالغۇز قىيا تاشنى كۆرۈپتۇ. پەرىزاتنىڭ قىيا تاشنىڭ ئۈستىدە تۇرۇپ، قىزغىنلىق بىلەن ئۆزىنى چاقىرىۋاتقانلىقىنى كۆرۈپ، پىنوككو ھاڭ-تاڭ قاپتۇ. پەرىزاتنى كۆرۈش بىلەن تەڭ ھاياجاندىن يۈرەكلىرى سېلىپ، تېخىمۇ كۈچەپ پەرىزاتقا قاراپ ئۈزۈپتۇ. ئەمما ئۇ يېتىپ كېلەيلا دەپ قالغاندا، غايەت زور بىر كىت تۇيۇقسىزلا دېڭىز ئاستىدىن شۇڭغۇپ چىقىپ، پىنوككونى يالماپ يۇتۇپ، پىنوككو كىتنىڭ قورسىقىغا سولىنىپ قاپتۇ. ئەتراپ قاپقاراڭغۇ بولغاچقا، ئۇ ناھايىتى قورقۇپتۇ. دەل شۇ چاغدا ئۇ كىتنىڭ قورسىقىنىڭ تۆۋەن تەرىپىدە بىر يورۇقلۇقنى كۆرۈپتۇ. پىنوككو ئېھتىيات بىلەن بۇ يورۇقلۇققا يېقىنلىشىپتۇ. ئۇ بىر بوۋاينىڭ قولۋاق پارچىلىرى ئارىسىدا ئولتۇرغىنىنى كۆرۈپتۇ. ئۇ دادىسى جىپتو ئىكەن. پىنوككو دادىسىنى كۆرۈپ، قەۋەتلا خوش بولۇپ كېتىپتۇ. بۇ چاغدا ئۇنىڭ كاللىسىغا پەقەت «دادام بىلەن بىرلىكتە كىتنىڭ قورسىقىدىن چىقىپ كېتىمىز» دېگەن. دېگەن خىياللا كەپتۇ. «ھەي، پىنوكو، بىز چوقۇم چىقىپ كېتەلمەيمىز» دەپتۇ دادىسى. دەل مۇشۇ پەيتتە كىت چۈش كۆرۈپتۇ. پىنوكو پۈتۈن كۈچىنى ئىشقا سېلىپ، دادىسىنى تارتىپ، كىتنىڭ چوڭ ئېچىلغان ئاغزىغا قاراپ ئېتىلىپتۇ. ئۇلار يۈگۈرۈپ كىتنىڭ تىلىنىڭ ئۇچىغا كەپتۇ ۋە پۇرسەتنى چىڭ تۇتۇپ، كىتنىڭ ئادەمنى شۈركەندۈرىدىغان بۇرۇتلىرى ئارىسىدىن ئۆتۈپ كېتىپتۇ. نېمە دېگەن قالتىس! ئۇلار ئوڭۇشلۇق ھالدا قېچىپ چىقىپتۇ. كىت ناھايىتى غەزەپلىنىپ، ئۇلارنى قوغلاپتۇ. ئۇنىڭ قەھرىدىن دېڭىزدا بىر مۇددەت دەھشەتلىك دولقۇن كۆتۈرۈلۈپ كېتىپتۇ. پىنوكو بىلەن دادىسى بۇ شىددەتلىك دولقۇنلار ئارىسىدا پۈتۈن كۈچى بىلەن ئۈزۈپ، ھالىدىن كېتىپتۇ. كىت يېتىشىۋالايلا دەپ قاپتۇ. شۇ پەيتتە بىر ئالتۇن بېلىق ئۈزۈپ كېلىپ، ئۇلارنى دۈمبىسىگە مىندۈرۈپتۇ ۋە كىتتىن قۇتۇلدۇرۇپ، قىرغاققا ئاچىقىپ قويۇپتۇ. قىرغاققا چىققاندىن كېيىن پىنوكو خاتىرجەم بوپتۇ. بىراق جىپتو قىزىپ قاپتۇ. ئۆيىگە قايتىدىغان يول ئۈستىدە ئۇلارغا تىلەمچىلىك قىلىۋاتقان ئىككى ئەبلەخ ئۇچراپتۇ. ئەسلىدە بۇلار ھېلىقى تۈلكە بىلەن مۈشۈك ئىكەن. بۇ ئىككى ئالدامچى پۇلنى خەجلەپ بولۇپ، يوقسۇزلۇقتىن تىلەمچىلىك قىلىدىغان ھالغا چۈشۈپ قالغان ئىكەن. پىنوكونى كۆرۈپ، تۈلكە بىلەن مۈشۈك يەنە ھىيلە ئىشلەتمەكچى بوپتۇ. ئەمما بۇ قېتىم پىنوكو ئۇلارنىڭ گېپىگە قۇلاقمۇ سالماي يولىغا كېتىۋېرىپتۇ. ئۇلار ئاخىرى ئۆيىگە يېتىپ كەپتۇ. پىنوكو دادىسىنىڭ ھالىدىن ئىنتايىن ياخشى خەۋەر ئاپتۇ. بۇ كۈنلەردە ئۇ ئېتىزغا بېرىپ ئىشلىگەندىن باشقا، يەنە سېۋەت توقۇپ پۇل تېپىپتۇ. ئۇ يەنە تېخى خەت ئوقۇشنى، يېزىشنى ئۆگىنىۋاپتۇ. كۈنلەر ئۆتۈپ، پىنوكو ۋەدە قىلغىنىغا ئوخشاش گەپ ئاڭلايدىغان، تىرىشچان، ياخشى بالىغا ئايلىنىپتۇ. بۇنىڭغا ئەگىشىپ جىپتونىڭ كېسىلىمۇ ياخشىلىنىپ كېتىپتۇ. بىر كۈنى كېچىدە پىنوكو غەلىتە بىر چۈش كۆرۈپتۇ. چۈشىدە ئۇنىڭ ئاق كۆڭۈل، ۋاپادارلىقىنى مۇكاپاتلاش ئۈچۈن پەرىزات ئۇنىڭ ئىلگىرى ئۆتكۈزگەن بارلىق خاتالىرىنى كەچۈرۈم قىلىۋەتكۈدەك. ئويغانغاندا، پىنوكو ئۆزىنىڭ راستتىنلا بىر ھەقىقىي بالىغا ئايلانغانلىقىنى كۆرۈپ ھاڭ-تاڭ قاپتۇ. يارايسەن، پىنوكو! ئەگەر سەن ياخشى بالا بولساڭلا، ھەممىنى ئۆزگەرتەلەيسەن.